ئەسسالامۇئەلەيكۇم ئاكا، ياخشىمۇسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. باشتا ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلىرىمىزگە ئۆزىڭىزنى تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. بارلىق قېرىنداشلار، مەن ساباھەتتىن زامى ئۇنىۋېرسىتېتىنىڭكى مۇئاۋىن پروفېسسورى دوكتور بۇرھان سېتى بولىمەن. ھازىر مۇشۇ ئىسلام ئىقتىساد فاكۇلتېتىنىڭكى مۇئاۋىن پروفېسسورى ھەم شۇنداقلا مۇشۇ ئۇنىۋېرسىتېتتا مۇشۇ باكلاۋۇرلۇق، ماگىستىرلىق ۋە دوكتورلۇق ئوقۇغۇچىلارغا دەرس بېرىمەن ھېسابتا. رەھمەت. شۇ ھازىرقى ياشلىرىمىزغا سىزنىڭ بىر قانداق تەۋسىيەلىرىڭىز بار؟ قانداق قىلغاندا ياخشى ئوقۇپ، كەلگۈسىدە بىزنىڭكى ۋەتىنىمىزگە تۆھپە قوشقۇدەك ياراملىق بىر ئادەم بولۇپ چىقالايدۇ؟ شۇنىڭ بىر كۆڭۈل سۆزلىرىڭىزنى دەپ بەرسىڭىز ياكى يول كۆرسەتسىڭىز. رەھمەت. توغرا، ھازىر بىزگە كەلگەن زۇلۇمەت، بىزگە كەلگەن قاراڭغۇلۇق ئاز ئەمەس. لېكىن مۇشۇنداق قاراڭغۇلۇقتىن، مۇشۇنداق زۇلمەتتىن نۇرغۇنلىغان ياشلىرىمىزنىڭ تاۋلىنىپ چىقىدىغانلىقىغا چەكسىز ئىشىنىمەن. بىز بۇ قايغۇنى كۈچ-قۇۋۋەتكە ئايلاندۇرۇپ، چوقۇم بىزنىڭ قىلالايدىغانلىقىمىزنى ئەمەلىي ئىسپات ئارقىلىق ئىسپاتلىشىمىز كېرەك. بىز ياخشى، بىز ئاق دېگەنگە دۇنيا ئىشەنمەيدۇ. شۇڭلاشقا بىز ئۆزىمىزنىڭ ئەمەلىي كۈچى بىلەن، ئەمەلىي قابىلىيىتى بىلەن مۇشۇ دۇنياغا ئۆزىمىزنىڭ قىلالايدىغانلىقىنى، ئۆزىمىزنىڭ بىر ئىشلارنى ۋۇجۇدقا چىقارالايدىغانلىقىنى ئىسپاتلىشىمىز كېرەك. شۇنداقلا مۇشۇ ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلىرىمىزنىڭ مۇھەببەت بىلەن، يەنى ئىنساندا مۇھەببەت دەپ بىر نەرسە بار. ئوقۇشقا بولغان بىر مۇھەببەت بولۇش كېرەك، مەكتەپكە بولغان بىر مۇھەببەت بولۇش كېرەك. مۇشۇ مۇھەببەت بىلەن توختىماي ئالغا ئىلگىرىلەپ، ئالدىغا كەلگەن قارشىلىقلارنى يېڭىپ، ئەگەر ياردەم كېرەك بولسا، ئۆزئارا ياردەملىشىپ، تىرىشىپ ئوقۇشىنى، ئۆزىنىڭ ساھەلىرىدە خەقلەر پەخىرلەنگۈدەك بىر نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈشىگە تىلەيمەن. ھەم شۇنى ئۈمىد قىلىمەن. ھەممىمىز تىرىشايلى. مىللىتىمىزنىڭ مەۋجۇتلۇقى، ۋەتىنىمىزنىڭ مەۋجۇتلۇقى ئۈچۈن چوقۇم تىرىشىپ ئىلگىرىلەيلى، ئىنشائاللا.